Japanese screenplay are the best. Amr bil ma'ruf nahi az munkar wajib. Amr bil ma'ruf nahi az munkar wajib wala ulama ko shart ke istisyat. The shart on chana wajib in numinna wajib mein. Diringa idan do jawab. Farz bis yani muzin yo ni tamba asar wa mat nadi ma ashara winu amur bese nahi bese ni tambal sunavik ni tambal asar wa mat aapko yaqeen hai asar mein na khuda ya na de to khiri ke wajib mein le khiri tambal ek cha asar chi wa mein na re wajib mein khiri ka acha dan shampur ara hai de خدا سے واجب مند سریاں جو خدا سے منع نہ بسنت دے کلی شرط مگان نام مگان آرے خبردار کہ عمر بن معروف نہ انکن بیوین دے سرچان بسنت کوئی منگی جی پھول پو یری شرط مگان نام خدا دے سید واجب میں نیری کا اما مابیوس دے رہے ذرفہ مند دے منع نہ بیس با میں روک بیس میں تیالا یہ تم پوئی دے سمجھے اون سن نا دیرین درست کو سمجھے اون من نا درست کو ساری سمجھے اون ما مت نا امر بالمعروف نہیں از منکر بیتن باشن اون سے نانو چاہاں دق پی بلے میں پی جو گا قسم قیمت میں پی معاشرین بے قیمت ایک انسان ہوں میں خود جانتا ہوں اللہ سے عمر بن معروف نہیں از منکر رسم نہ بیمت اما خدا مبیوس رسمت نہ لہا کلی شیعت و سامہ اللہ باش با عمر بن معروف نہیں از منکر مبیوس رسمت منع نہ بیس با مبیوس